بھتریجے۔ جی چاچا۔ یار، خرید کوئی نہیں پیا کریندا، کیا مسئلہ ہوسے؟ رمضان شریف دا 15واں روزہ ہے۔ یار، او چاچا، اے ذرا حافظ مختیار نہیں اپݨا؟ ہاں۔ اے پچھلے سال ݙاڈھیاں خریداں کریندا ہا وی، بھل، بھل، بھل۔ ہݨ تاں 15واں روزہ ہے، ہݨ تاں ہک ایہو کائنی آیا جو بھئی اڄ میݙی خرید۔ حافظ مختیار جیڑھا ہے نہر دے پروں ٻیٹھے۔ اے نہر دے نال ٻیٹھے پروں، حافظ مختیار، ایہو حافظ مختیار۔ ݙاڈھیاں خریداں کریندا ہا۔ پچھلے سال ہک دفعہ میں ڳیا ہم جھوٹے کٹھی۔ ہائے، ایں سال کیوں نہیں پیا سݙیندا یار او؟ پتہ کائنی یار۔ سݙیسے سہی، آوسے سہی، امید ہے میکوں۔ بھلیندا نہیں، ساکوں نہیں بھلیندا، آوسے سہی لازمی۔ بھلا روزے رکھدا پئیں کائنا؟ روزے ہݨ تہاݙا ساݙا کوئی فرق ہے بھتریجے؟ تساں رکھیندے پیو، آہدن وݙیاں دی اڳے کہاوت ہئی، او آہدے ہن جو نکڑے روزے رکھن، وݙیاں کنے آمدن۔ اساں ٻیٹھوں۔ خرید تاں نسی۔ لڳدا ایویں خرید ہے۔ اڄ وت شام کوں بوٹ کھوسوں۔ حافظ خیر ہے، کیویں بھلی پیا ودیں ساݙے علاقے وچ؟ چاچا، تساں تاں نیوے آمدے، چلو میں کہا میں چکر لا تے آواں، چاچے کوں مل آواں۔ سائیں، مہربانی بھتریجے دی۔ ٻیا ݙیو، رمضان شریف دا مہینہ، روزے شوزے رکھی پیو کائنا، کیا حال ہے؟ اساں تاں سائیں بزرگ بندے ہوں، ماشاءاللہ بھتریجے ہمت کیتی پن۔ اچھا۔ باقی ترابیاں شرابیاں تے نماز شماز کوں ہمت کیتی پیوں۔ بزرگ بندے ہوں، نہیں تھیندا ہݨ اساں کوں، گوݙیاں چ درد۔ روزے کائنی رکھیندے پئے؟ کائے نہ یار، شام تاݨی ہلشیج پوں۔ ݙیکھ وے، اڄ ولا میں خرید کیتی پیاں۔ خرید تے وݙا پروگرام کیتی پیاں۔ چاچا، حافظ مختیار ایہو ہی۔ جنہاں تیکوں آکھیا ہا، اوہو ہی۔ اچھا۔ ہاں سائیں، کݙاں ولا خرید؟ چاچا، اڄ خرید ہے شام کوں۔ شام کوں؟ افطاری ٹائم، افطاری میں کرویساں۔ اچھا، اچھا۔ ہاں۔ ضرور سائیں، یکے آویسوں۔ یکے کائنا، ہاں۔ روزے آلے کوں دعوت ہے صرف۔ ہاں، میکوں روزہ ہے۔ تیکوں روزہ ہے؟ ہاں، میکوں۔ توں شام کوں آویں، تیکوں روزہ ہے؟ ہاں، ٹھیک ہے، توں شام کوں آویں۔ توں چاچا ولا پچھی تھئی ٻاویں، روزے آلے کوں دعوت ہے، یکے روزے آلے کوں دعوت ہے۔ میݙی ڳالھ سݨو بھتریجے، اے شودے کلہے اتھائیں چلے ویسن، او لجی تھیسن۔ چاچا وݙا گھر ٻیٹھے تے ونڄن پئیں، فائدہ کائنی۔ کائے نا۔ حافظ صاحب، تساں سیاݨے ہو، ایں نہیں کریندا۔ یار چاچا صاحب، کتھاں ویسے ویسوں پئے؟ توں بزرگ آدمی۔ توں بزرگ آدمی، کتھاں ویسیں؟ توں ٻہہ، توں بزرگ۔ گوݙے دے درد ہے، باقی کیویں ویسیں توں؟ وے خدا دے بندے، اتھاں حال گھن۔ تہاکوں نے حال ہی کائنا ݙیویسے۔ تہاکوں کیا پتہ ہے، جتنی بزرگ ہووے تے نال نہ ہووے، ایویں خرید ای تساں کوں کھاوݨ دل کائنا آکھسے۔ میں تہاکوں آہدا پیاں۔ جام شیریں ہے سائیں۔ جام شیریں ہے، ٻئے خرچے ڈھیر تھئے پن۔ اے مولوی دی خرید ہے، حلوے ہوسن۔ وہ میں کجھ میݙا ڄلݨ لازمی ہے۔ توں تھئیں ٻہہ۔ وے بھتریجے، تساں میݙا یقین کرو، حال گھندن۔ تساں کنے کائنا ݙیویسے حال۔ بس چاچا، ایویں توں ہی تیݙا دماغ ختم تھی ڳئے۔ مولوی کہیں دا حال گھندن؟ ایویں خریتاں توں ہی تاڑی دے، خریتاں مولوی کہیں دا حال گھندن؟ اٹھو یار، ڄلو۔ ٻہو، اتھائیں ٻہو، ڄلو ٻیا کیا، اساں ڄلدوں۔ وے بھتریجے، کائنا ونڄݨ نا، کلہے تہاکوں کائنا کھاوݨ ݙیساں خرید۔ وے بھتریجے۔ وے بھتریجا، کائنا ونڄݨ ݙیساں۔ وے بھتریجے، کائنا ونڄݨ ݙیساں۔ وے، کیا ہی نامراد، کیا ہی؟ ہوش ہے؟ خرید۔ کیا ہی گریبان وٹھی پیا ہوئے؟ خرید تے نہ ویندے پئے ہوئے۔ کتھاں خرید؟ چھتا تھیا ودے۔ اچی گھٹی ہے، مارے ہاتھ تیرے گھٹ میں۔ No, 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 no.